Hûn bi xêr hatin freqansê. Freqansa me ya îro serpêhatiya keda pîroz e. Îro em li ser karê hedadiyê ne. از راشد حدودم از کره حجه از حد حدودم هنگیت بیرون من از جنبه و خالفدت شغلم اول دصادو دهده 2010 بو من امر خوده کریا شنگه و پیشیو من از روغرو حتی نو الوده ما گروه تی بیرون ما و 5 سال الوده بو من از مول تونیمو وده اول پچو از عالم حتی از عالم منو هیچی کیموسی یک اسطو هیا هو هیچی کیموسی چید بن جو ایشه ما صنعت ما باغلیه گنده بی دامو گنده محامی مثلا خروبی نه بیجو معلومه هدیت کس ایشه ما اهل گندی را لازم بی جو اهل شهر را نه لازمه و خودم شوارا کرکو چید کی ام دوسکو چید کین ام دوست دورو چید کین ام تشتمشت ایشه حدودیت کین ایشه حدودی هم کین که بار اول بره ام صبح ساعت 6 و نیمه ام تحتون وده توف نشارقی ام تحتون وده ام شغلینا حتی بیو مغرب و جنو او ایشه دینی نواله ام ساعت نهیتی وده ایشی که هم شغلی ایشی نبه ام حتی برو مغرب مینی وده اف یو گرنم یا دوستو گرنم یا با هدیه هم نوع خرج کردن کس به نوچه گرمی نودری اما هنه جا ایام پیشون نهو محوله اسن کلوشت ما چلیک تخزوته ده محولت کرد یک پرچه حالون مدد بیو یک پرچه ما که دوست که پولاییه هدیه ولی معلومه اوجی نوع خرج کردن هدیه نوع خرج کردن دوست که پوله میجون مینه چین مین اوه هنه یه گیوی نه دیج گیوی را معلومه خرج بر حیوانه خواهد چه پی شخواه تو گیو تپه چین تینه نه اوه هنه کارونه کچونه اوه ها دونی اوه هنه بفره دورونه بفرن اف سوتوره هستیونه یک کمیکونه هستیونه اوه هنه کرکه قیمه نه اف کرکن موج بو قیمه گیو geçet ki و اوه هنه ایوم بره چنگولن اوه هنه هلاکن اوه هنه دوسکه دورونه جبر دورونه و چشی دیو جهانه معلومه یه کچک جهانه یه مازون جهانه او جی نکورا چشلیگه نکوروه او چشلیگه کارون اوه هنه جورات بجن نکوره اوشی به اوشی شهده که به او جی به جونیو چید که به تحتو کنده که جونی وشان گیروسا جونی گیروسا اه همیشه مفهوم چکنه صبح حتی نیورو ام بکوری دو چکی دوست کو ام بکوری چکی صبح حتی نیورو نیورو پیدا جمع جو بیاوی جو چرخنو و سپیکرنو و حتی هول چید به اما مقصد به افه مقصد عربو هم کی و دوست کو ها صبح حتی مغرب قیمت کوری دو هم چکی خود فابریکالاشترما منما ایشه ما هیچ شونده ایشه ما حدودی ما شونده منما تشتو برو چکه مثلا نوع چک مثلا مقاس عربی بکن دوستی که ل فابریکا ولی چینو که فابریکا چه استی ببیش خورا به چکه به چوه چکه فرق و قالیته هم مثلا قصبه که به دمر چکه از چلیک چکم منما چلیک و دمر گل فرق و هیا دمر به تو عرضه بدیه بتاوه لچلیک تو کوچی جیب دی نوتاوه شاگرد هیچ مرا شاگرد نلازمن و تکاس قیمه خب و ایشی نوینه منما اف ایشی hani وقت ترکو nesni tükenmekte olduğu için tükes qîme ve sanatî noyne no almete yak nu bevede no almete Xuda ve 5 sola vede abaja ava çıl sola ustoma
هيك موهي حياتي ده هيك موهي أنا ده تعبة زحمتها مثلا ورد مثلا دامر كي مروش شاكلي ددته أو مقاسة عربية مثلا زي ويب كمان صوتور يو چيا صوتور يو هستيو ببشكينه هستيو بكي اف دبي اف مثلا اف چو مثلا اف بوچوت كي اف من ما بالجمع اف چكنو و قولويا دي مثلا نو يك ديتر نيكو و چكي والي مثلا örnek ديجي هيا مثلا اوی چالکه اوجی دبی اف دبی کرکو قیمه دبی اف اوجی دبی اف مثلا امرو بجه چو افا دبی اف مثلا اول جمع نخواشه لجمع راحته خودم بلد دوسکه دورات خوزی چلو ملت ادودات خوزه ملت دوسکه قرشات خوزه کرکی قیمت خوزن زونی ملات شو وای هات خوزه معلومه گسن یه جهود بین هدی اونینن ام زونی ات کوری چکی نوجه ات کوری چکی بجه هدی تیاز و بخوزه نینن معلومه وستونه گوندی جی به دوهی معلومه هدی نوچه جهود نو که ایشه ما نوه وده معلومه جو هوینه جی ایشه ما ساکنیا و وستونه جمع بجه ایشه بانینن لی بهار و پاییز بوشا گرک هایو ملیار و نیف 2 میلیار 3 میلیار نبالیا ام اف ایشه هنه بیاکتنه نوقاده دوه لا مود دوبه صوتشون ما بهار و بهتر چید به و پاییزو هوینه و وستونه اما بجنینه یعنی کیما معلومه اتکی هولی دوشو 20 روزه موی قرانتینه ده 20 روزه مو موله محقق و اتکی بدیم معلومه وقتی بدکونو ما دوی ما چو اتکی چه نوبه جو معلومه نو نه نخواج دکونو خدا وقتی یه مشتری نخواج به اوجی نوه پشتی صد داربین چاکوچان و به هزاران دلوپین خودانه ساتورک هات چکرن و کت سر ریا فروتونه حتی ایواری اماین لبرنصیب خواه و داویه مدری کارگه خواه گرت و کتن سر ریا ماله بمینن سر و فرکانسه